السلام عليڪم دوستو اڄ مان وڃي رهيو آهيان چيئر لفٽ جو مزو وٺڻ. هن چيئر لفٽ جو نالو بينف گنڊولا آهي ۽ هيء بينف سٽي ڪينيڊا ۾ موجود آهي. سو اسان هينئر پنهنجو جرني اسٽارٽ ڪئي آهي ۽ اسان ڪيلگري کان بينف جي طرف وڃي رهيا آهيون. دوستو رتي جو هي منظر ڏسي اسان حيران ٿي وياسي. هر طرف وڏا وڏا جبل برف سان ڍڪيل هيا ۽ سڄو علائقو اڇي برف جي چادر ۾ جيئن ويڙهيل هجي. ايتري برف هئي جو روڊن ۽ جبلن جو اصل رنگ ته نظر ئي نه پئي آيو. جتي به نظر وئي اتي هر طرف برف ئي برف هئي ۽ سڄو ٽرپ ڏاڍو خوبصورت ۽ يادگار رهيو. رستي ۾ اسان بينف سٽي جي خوبصورت علائقن مان به گذرياسي. اتي جا گهر ۽ روڊ رستا ڏسي تمام سٺو لڳو، جيڪي تمام خوبصورت لڳي رهيا هيا. برف سبب سڄو شهر ڪنهن فلم جي منظر وانگي لڳي رهيو هيو. آخرڪار اسان بينف گنڊولا اسٽيشن تي پهتاسي. اتي ٽڪيٽس ورتيون ۽ پوء گنڊولا ۾ ويهي مٿي وڃڻ شروع ڪيو. دوستو هيء گنڊولا تقريبن اٺن منٽن ۾ اسان کي مٿي سلفر مائونٽين جي چوٽي تي وٺي وئي، جيڪا سمنڊ جي سطح کان تقريبن 2200 ميٽر تقريبن اوچي آهي. جيئن ئي چيئرلفٽ گنڊولا مٿي وئي ته تيئن ئي هيٺ جا جيڪي برف جا سان ڍڪيل جبل وڌيڪ شاندار نظر ايندا رهيا. چوٽي تي پهچڻ کان پوء جيڪو منظر اسان ڏٺو اهو لفظن ۾ بيان ئي نٿو ڪري سگهجي. چارئي طرف برف سان ڍڪيل جبل هيا، ٿڌي هوا هلي رهي هئي ۽ هر منظر دل کي وڻي رهيو هيو. هتي هڪ خوبصورت بون فائر به ٻري رهي هئي. ٻاهر تمام گهڻي ٿڌ هئي تنهن ڪري اسان به بون فائر ڀرسان بيهي هٿ سيڪيا ۽ ڪجهه دير آرام ڪيو. ان کان پوء اسان جي مختلف ڊيڪس تي وياسي جتان اسان خوبصورت سينري ويوز ڏسي سگهون، خوبصورت نظارا ڏٺاسي، تصويرون ۽ وڊيو به ٺاهيون، برف سان تمام کيڏيو به ۽ يادگار سفر جو ڀرپور مزو ورتو. هي سفر اسان لاء هميشه يادگار رهندو. جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو ته منهنجي نيڪسٽ وڊيو جو انتظار ڪيو. وري ايندڙ وڊيو ۾ ملاقات ٿيندي. الله حافظ. السلام عليڪم دوستو اڄ مان وڃي رهيو آهيان چيئر لفٽ جو مزو وٺڻ. هن چيئر لفٽ جو نالو بينف گنڊولا آهي ۽ هيء بينف سٽي ڪينيڊا ۾ موجود آهي. سو اسان هينئر پنهنجو جرني اسٽارٽ ڪئي آهي ۽ اسان ڪيلگري کان بينف جي طرف وڃي رهيا آهيون. دوستو رتي جو.